سلام كبرات تخاتلتي داسنا اكستران حجاب استدالو زيناتات نبيرترا مبصح زكاي زلو مكتل ازاز حيل بحر روسيا مسبب سلطان ايرترا غيرو زلو ركبن امنتاي اتوكيرم كم استزاتين زملكت وصي زلو صبصاب ايثيوبيا مس عالم لخاو تكال ገንዘብ ኣብ ጉዳይ ልቃሕ ብሰምዕ ከይበጽሐት ጉጅለ ልኡኽ IMF ኣብ ኢትዮጵያ ዝነበረ ጻንሒት ምዛሙን ንግዳዊ ባንኪ ኢትዮጵያ ኣሳእል ናይቶም ገንዘብ ዘሪፎም ዝበሉ ዓማዊሉ ዘርጊሑ ምህላውን ካልን ዘጠቓለለ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም أبز حلفة قرب معتاد حنت خب عبيت مراقب وجه روسيا زخونت نبيرترا ودباتع كم زاتوت تجاليس زنبر خوينو تماله منستر زينا إيرترا زرقيهو أب زنبر حوريتا دما بريزيدنت سياس مستي أباتع بس عودة زكاي زلو مكتل أزاز حيل بحر الزمرحو لوخ روسيا تراقب كم زت جاليس نيريو بزعباتي زت جبره زت بزمل كدما تزرقيه أب زلت أبصاب تزت مغص التانايتي روسيا إيرتران زمدن أن معمق زجبر أزلوا نتفتات كم زخونة تجاليسو أبز حلفة حملة أو على روسيا أفريقيا قاز التساتف بريزيدنت سياسة مونغو كلتي انهاجرات اب مداي مكل خالن صيتان كمون صلاتات عدنا هابت بحري حرشات صعاتن تحت قرصن متحقاس كغبر استبصح سمع مركوس بمغبر نغبراونت زملكت مستي مكتل ادميرال حيل بحر روسيا فلاديمير كوستونوف زمرحو الاخ كم استزاته بوغان ايرترا زوص زينا حبير لا ابز حلف عامه مونغو سب سلطان ايرتران روسيان صعوق ركبات كم استغبره زفلت كوينو منستر غدايات وصاي روسيا سيرجي لافروف اب طرك 2023 ناب إيرترا بصيحو مس بريزيدنت سياس زغبر زرب حدا كابو مخانو ايرسعن ابتوان منستر وصاي غدايات روسيا سيرجي لافروف هاغورو نيرترا اتغبر حاجزات اقميط نيريو اب مغلصيو نعقمتات ودبن معرفه نفرتن باصعنا عبار روسيا كم تحجز اتن بيو نيريو بجكازي اب عدنا حرشا تمرتن بهلن بعبي دما اب قرن افريقيا زلو غጭታት نمفتح حبيركا مسرح ام مكل خالن صيتان متحجاز كم زغبرون كغلصن يو روسيا عقم مكل خال ايرترا محيال دغف كتغبر زلوا دليتن دلونتن ون منستر سيرجي اقميط نيرو ازي ابز وان زي زغبر زلو ركبات سب مزكلتين هاجرات دما نعو مسرت زغبر مخانو يغلصالو روسيا نيرترا كم قند مشارختا ابزوا قيح بحر كمتريا دما تنتنتي يملكتو اتا دحر مفراس حبر السوفيت ترى اب قرن افريقيا حسيس صنح روسيا دحر ناي كلت عسرتات عامتات بكرات صلوا كتغبر نابتو زباب منقد ايردرا مرقص تركب كمتخلون يتنتن بريزيدنت سياسه بقطامو على روسيا افريقيا مس بريزيدنت روسيا فلاديمير بوتين اب زغبر ركب اب حبراو مكبارن مدغافن زتسرته فتحن غزات حقن زنقس سلطان عالماو سرعات مفتار قدنت مخانو كتقسن كله روسيان مرحي بوتين اندما مريح تراخ صاوتو تمحصين نيرو ابتا قطامي سياسه تياب زحلفه 30 عامات اب عالم دخوم سنه حسابن لوغام زي تغبره حدا قصراوي عالماو سرعات زسقد تكبارات عبللا بزح عنوت اختيلي كبل وانت سمع نيرو بحفشه تحجز قبر زل ركباتن زرباتن دما مقصلتا نايتك كايدن كعمقون زصنح زمدناتاتن ركباتن كلتين هاجرات زملكت كوينو روسيا بافريقيا بحفشه ابتت افافي جيو استراتيجيكاو زوبا قرن افريقيا دما بفلاي زلوا قدم بوتان زعزز عدلاتي بهالالو ابت بسولس كلتي ميازيا مونغو سياسن مكتل ازاز حيل بحر روسيان ابازع استخايده زرب حلقه استف حيلتات مكل خال ايرترا جنرال فيليبوس ولد يوحنس زمرحم وتادراوين ازازته حيل مدري بحرن ايرن ايرترا كومون كوميشنر باهلن سبورتن ايرترا امباسادر زمد تخله كم زتساتفو تفليطلو ات بريزيدنت بادميرال كوستونوف تسنيو نتا اود باصع عدت تكاي زلا عباي مركب روسيا يبصيحو اتا كاب حموس 28 مغابيت جميرا اود باصع زاتوت مركب وق روسيا اكل نايتي اب سلامو وقيانوس زنقسقس باسفيك فليت تباهل زصواع ጭፍራ حيل بحر روسيا كوينا فريجيت روسيا باسفيك فليت مارشال شابوشينكوف تباهل اتفلط نتي بمدقعت حوتي امص اوبا باب المندب زلو وطرن سغاتن سغيرا يخاباصع بصيحا كاب تحساس 1985 جميرا كمعناويت مركب وق اتفلط 263 متر زنوحاتا ازاناي وق مركب ملو بملو مستصعنت كبدتا 7900 طن كم زبصحي نغرالا اب سنه 2020 كم فريجيت داغماي تمديبا اب 2020 حالن دما داغماي تحديثا ناب اغلغلوت ياتمليسا اذا مركب مسني امريكا مراخب وق كتوادادرن كلا معري امريكاو درجه سبرينكس زعينتا عناويت مركب كوينا دحرئي دما كم فريجيت تمديبا زبزح غزيا عمتا 2023 مستا
ጽዕናዊት መርከብ ኣድሚራል ፓንትሌቭን ታንከር ሓይሊ ባሕሪ ቭላድሚር ኮሎቸንስኪን ብምዃን ኣብ ህንዳዊ ውቅያኖስ ተዋፊራ የሕሊፋቶ ኣብኡ ድማ ካልእ ንጥፈታት ሓዊሱ ምስ መራኸቢ ሓይሊ ባሕሪ ህንዲ ልምምድ ከም ዘካየደት ይፍለጥ ብ28 መጋቢት ድማ እዛ መርከብ ናብ ወደብ ባጽዕ ኣትያ ብድሕሪዚ ብምክትል ዋና ኣዛዚ ሓይሊ ባሕሪ ሩስያ ኣድሚራል ቭላድሚር ካስቶኖቭ ዝምራሕ ልኡኽ ነታ ቀዲማ ብ28 መጋቢት ወደብ ባጽዕ ዝበጽሐት ዓባይ መርከብ ውግእ ሩስያ ስዒቡ ብሓደ ሚያዝያ 2024 ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ባጽዕ ከም ዝኣተወ ይዝከር እቲ ልኡኽ ሩስያ ማዕርፎ ነፈርቲ ባጽዕ ኣብ ዝበጽሓሉ ሓለቓ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ኮሚሽነር ስፖርት ኣምባሳደር ዘመደ ተኽለ ላዕለዎት ኣዘዝ ሰራዊትን ሓይሊ ባሕርን ዝርከብዎም ላዕለዎት ሓለፍቲ ኤርትራ እዮም ተቐቢሎሞም እቲ ኣካል ናይቲ ኣብ ሰላማዊ ውቅያኖስ ዝንቀሳቐስ ፓሲፊክ ፍሊት ተባሂሉ ዝጽዋዕ ጭፍራ ሓይሊ ባሕሪ ሩስያ ዝኾነት ማርሻል ሻፓሽንኮቭ ዝተባህለት መርከብ ንዝኽሪ መበል 30 ዓመት ዲፕሎማስያዊ ርክብ ሩስያን ኤርትራን ንምጽምባልያ ንባጽዕ ከም ዝኣተወት ተሓቢሩ ነይሩ ከም ኣካል ናይቲ ዑደት ድማ ሰበስልጣን ሓይሊ ባሕሪ ናይታ መርከብ ፓሲፊክ ሩስያ ማርሻል ሻፓሽንኮቭ ናብ መካነ መቃብር ሰማዕታትን ቤተ መዘክር ባጽዕን ከም ዝበጽሑ ብወገን ኤርትራ ዝወፀ ዜና ይሕብር እታ መርከብ ውግእ ሩስያ ክሳብ 5 ሚያዝያ ኣብ ወደብ ባጽዕ ክትጸንሕ ምዃና ዝተፈልጠ ኮይኑ ሩስያ ድሕሪ ናይ 30 ዓመታት ዲፕሎማስያዊ ዝምድና ክልቲአን ሃገራት ንመጀመርታ እዋን ምስ ኤርትራ ኣብ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ክትሳተፍ ወተሃደራዊት መርከብ ከም ዝለኣኸት ኣምባሳደር ሩስያ ኣብ ኤርትራ ኢጎር ሞዝጎ ዝሓለፈ ሐሙስ ኣፍሊጡ ዝነበረ በዚ መሰረት ከዓ ሓይሊ ባሕሪ ኤርትራን ሩስያን ካብ ዝሓለፈ ዓርቢ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ የካይዱ ከም ዘለዉ ተፈሊጡሎ ክልቲአን ሃገራት ብ1993 ኤርትራ ከም ሓንቲ ናጻን ሉዓላዊትን ሃገር ብወግዒ ኣባል ውድብ ሕቡራት ሃገራት ድሕሪ ምዃና ዲፕሎማስያዊ ዝምድና ከም ዝጀመረ ይፍለጥ እታ ካብ ምዕራባውያን ሃገራት ተነጽሎን ጸቕጥን ክገጥማ ጸንሐ ኤርትራ ምስ ሩስያ ዘለዋ ዝምድና ኣብዚ ዝሓለፈ ቀረባ ዓመታት እንዳሓየለ እዩ ዝመጽእ ዘሎ ንግዳዊ ባንኪ ኢትዮጵያ ቴክኒካዊ ጸገም ኣብ ዘጋጠመ እዋን ገንዘብ ዝወሰዱ ውልቀ ሰባት ክሳብ መወዳእታ ናይ ዝሓለፈ ሰሙን ክመልሶ ኣጠንቂቑሉ ኣብ ዝነበረ እዋን እንድሕር ዘይመሊሶሞ ብሕጊ ከም ዝሓቶም ኣፍሊጡ ዝነበረ ኮይኑ እቲ ዘቐመጦ ገደብ ግዜ ምስ ሓለፈ ግና ሕጂ ናይቶም ዝወሰድዎ ገንዘብ ዘይመለሱ ዓማዊል ኣሳእልን ምንነቶም ዝሓዘ ሓበሬታን ጠቂዑሎ ንግዳዊ ባንኪ ኢትዮጵያ ቴክኒካዊ ጸገም ኣብ ዘጋጠመ እዋን 2.4 ቢልዮን ብር ወይ $40 ሚልዮን ከም ዝተዘረፈ ኣገልግሎት ዜና ኣሶሺየትድ ፕሬስ ኣብ ዘውፅኦ ጸብጣብ ጠቒሱ ነይሩ ፕሬዚደንት ባንኪ ኣቤ ሳኖግን ኣብ ዝሃቦ መብርሂ ብጠቕላላ ኣብታ ኣጋጣሚ 10,000 ሰባት ንኣገልግሎታት እቲ ባንኪ ከም ዝተጠቀሙ እኳ እንተገለጸ እቲ መጠን ገንዘብ ግና ካብቲ ዝተጠቕሰ ኣዝዩ ዝወሓደ ኢሉ ነይሩ ንሱ ወሲኹ ነቲ መጠን ገንዘብ ንምንጻር ኦዲት ይግበር ምህላውን ገና ከም ዘይተወደአን እውን ይዝገለጽ ኣብ ከምዚ ኩነታት እንከሎ ከዓ ንግዳዊ ባንኪ ኢትዮጵያ እቶም ገንዘብ ወሲዶም ዘይመለስዎ ነቲ ገንዘብ ብቕልጡፍ ክመልስዎ ናይ ግዜ ገደብ ኣቐሚጡ ጸንሐ ኮይኑ እዚ ናይ ግዜ ገደብ ምስ ሓለፈ ግን ሕጂ ሙሉእ ሽሞም ስእሎም ዝቕመጠሉ ቦታን ናይ ሕሳብ ቁጽሮምን ዘለዎ ሓበሬታ ኣብ ዕላዊ መርበብ ሓበሬትኡ ጠቂዑ ዘሎ ዓለም ለኻዊ ማዕከን ገንዘብ ወይ IMF ምስ ኢትዮጵያ ብዛዕባ ልቓሕ ክዘራረብ ኣብታ ሃገር ንሶሙናት ዝገበሮ ጻንሒት ኣብ ስምምዕ ልቓሕ ከይበጽሐ ከም ዝተዛዘመ ተገሊጹ ወከልቲ እቲ ትካል ኣብ ጉዳይ ልቓሕ ንምዝታይ ናብ ኣዲስ ኣበባ ዝመጹ ኮይኖም እዚ ኸኣ ኢትዮጵያ ነቲ ትካል ቆጥባዊ ትልምታታ ንምትግባር ዝኽእላ ፋይናንሳዊ ደገፍ ክትረክብ ሕቶ ድሕሪ ምቕራባ ዝሰዓበ እዩ IMF ምዛ ምትዑዳት ብዝምልከት ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ብናይቲ ትካል ናይ ስነ ቁጠባ ምሁር ኣልቫሮ ፒረስ ዝምራሕ ጉጅለ ኣብታ ሃገር ዝነበሮ ናይ ተሶምን ጻንሑቱ ከም ዛዘመ ያፍሊጡ ፒረስ ኣብቲ መግለጺ ኣብ ኢትዮጵያ ኣብ ጸንሐሉ እዋን IMF ንቆጠባዊ መደባት እቲ ሃገር ክድግፍ ዘኽእል ተኽእሎታት ብዝምልከት ኣወንታዊ ዝርብ ከም ዝገበረን እቲ ዘተ ኣብ ዝቕጽሉ ሰሙናት እውን ኣብ ዋሽንግቶን ኣሜሪካ ከም ዝቕጽልን ሓቢሩሎ ብዛዕባ ምዛም ዑደት IMF ብዝምልከት ሮይተርስ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ኢትዮጵያ ምስ IMF ኣብ ናይ ልቓሕ ስምምዕ ከይበጽሐት ጸንሖት ናይቲ ጉጅለ ልኡኽ ምዛሙ እቲ ሃገር ምስ ዓለም ለኻውያን ኣለቃሕታ ንኸይትራኸብ ዝዓግት ምዃኑ ይገሊጹ ኢትዮጵያ ምስ IMF ዝገበረቶ ናይ ልቓሕ ስምምዕ መወዳእታ 2022 ካብ ዝዛዘም ንድሓር ካብቲ ፋይናንሳዊ ትካል እትረኽቦ ዝነበረት ፋይናንሳዊ ደገፍ ክሳብ ሕጂ ተቋሪጹ እዩ ዘሎ ኢትዮጵያ ነቲ ክትከፍሎ ዝግባእ ዝነበረ ናይ $1 ቢልዮን ዩሮ ቦንድ ክትከፍል ስለ ዘይከኣለት እያ ኣብ ዝርዝር ልቓሕን ኣብ ግዜኡ ክኸፍላ ዘይከኣለ ሃገራት ኣፍሪቃ ኣትያ ዘላ ኢትዮጵያ ገና ካብቲ ናይ 2 ዓመት ኩናት ሓድሕድ ተሓውየላ ኣብ ዘላ እዋን ቆጠባኣ ብናህሪ ዋጋታት ሃለኽቲ ነገራት ሕፅረ ሸርፊ ወፃእን ምውሳኽ ዕዳ ወፃእን ብድሆታት ይገጥመሎ ማዕከን ዜና ሮይተርስ ንኣህዛት መንግስቲ ሃገር ብምጥቃስ ክሳብ መፋርቕ 2017 ኢትዮጵያ ኣስታት $28.2 ቢልዮን ናይ ወጻኢ ልቓሕ ዝነበራ ኮይና ካብዚ እቲ $1 ቢልዮን ኣብ ሕዳር 2017 ክኽፈል ዝነበሮ ቦንድ ምዃኑ እውን ተገሊጹሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም